پاڪستان ايڪس مين سوسائٽي ضلعي سانگهڙ جي پريزيڊنٽ ميجر محمد انور شاهپور چاڪر ۾ اهم ميٽنگ ڪئي، جنهن ۾ نائب صدر ايس ايم ذوالفقار باجوا، معاون خاص صوبيدار عبدالقادر سولنگي، صدر شاهپور چاڪر عبدالقادر ڏاهري، پريزيڊنٽ پيس شھدادپور حيدر علي رند، صدر پيس کڏڙو، نائب صوبيدار شوڪت، سڪرنڊ کان آيل مهمان ڪئپٽن ارشاد چنا، نائب صوبيدار محمد شريف ڪيريو، حوالدار غلام رسول جٽ، حوالدار مير محمد رند، غلام مصطفيٰ رند، حوالدار واحد بخش رند، لانس نائيڪ هدايت علي رند، نائيڪ منظور علي، نائيڪ سهتو رند ۽ ٻرون سٽي، مقصودو سٽي، چودڳي، لنڊو ارد گرد جي رٽائرڊ فوجين وڏي انگ ۾ شرڪت ڪئي. آخر ۾ شاهپور چاڪر جي صدر عبدالقادر ڏاهري ۽ صوبيدار عبدالقادر سولنگي طرفان تمام عهديدارن کي سنڌي اجرڪن جا تحفا پيش ڪيا ويا. رپورٽر اخلاق حسين ٽالپر سان گڏ Ali Jafri Solangi, H R J D news, Hyderabad.